بریں۔ بلوٹوتھ چی بجن، بلوٹوتھ پچ۔ بلوٹوتھ بجن۔ جیبت نے کہ مائی جیپ، ہمشے۔ In 600 meters, use any lane to take the A2, A12 route to 's-Hertogenbosch. بن کتا اوستانی کشکار، بود شانزی ندر قربانا۔ تو ویڈیو چو زبر ہے۔ تو چو موبائل سر، تئی موبائل کے اندر ویو سب پشت کا یہ ویڈیو ہے، بنے سر راہ دے منو کاؤ۔ بن کتا اوستانی کشکار، گانا بات تو شی بنائے رے۔ مہنوی یاتانی کپتا چاپ چوکانا، لگ تک تیری تئی دیوانگا۔ رانی گنجیں زہیرو مانا۔ یاتانی تئی دیوانگا زانا۔ جی پر تو چلائے؟ آئے والا، آئے۔ کجا ہاں؟ تو اودا برو۔ کم پتا بھی جانی گا۔ ہاں۔ ریسٹارٹ کا۔ نو، برو پتا۔ سر بکار دل برا وش نبی مارا بیتا۔ پٹے لوکیشن۔ نہ، ودا کس نہ۔ ٹھیک ہے، دیوان استاد۔ میں کیا ہوا؟ موسم کے منیر یاتانی۔ ملنگی۔ حالا من نیٹ انو پر شر۔ شر بو؟ بسے لینے ہو؟ ادا بھی بسے لینا است تو؟ سردی چاری۔ علاقے یار، فوٹو کشتے پارکنگ ہے۔ ویڈیو بنائیں گے، کہوں نشتہ، ویڈیو بنائیں گے۔ ادا گاڑی ہے کیا گونے وشن چکر رہا ہو۔ بس مسئلہ۔ سب جن دیا گئے، واللہ دیکھو بڑا۔ سیدھا برو، سیدھا، سیدھا، سیدھا۔ بلو دیا ہے۔ ہلا، ہلا، بلوک۔ How are you? شمے سرتریں ادا، عمران۔ Middle finger is okay. 500 یورو۔ کار ضرورت نہیں۔ چم براؤن ہے۔ براؤن چم۔ چون انت چم؟ ارے، ارے۔ ایشی زر رسی ترا ادا گپتے۔ بیا ہر کس یک بگیری۔ یک ہاں، چرچے سر بکش۔ سک وش، سک وش۔ ارے ما ادا نی بیلجیم اتکگوں گاڑی سرا، ادا سک وش۔ شما بادگی بیا ادا بولیں چیا، بولو دیگہ ادا سکیں وشیں ٹاور انت۔ وشیں جاگہ شما بادگی بیا، چی وشیں جاگہ من گوش نہ کنی۔ من ای من اشیا کو لوٹی۔ Nicholas Jackson. میں بکسری منی گون نہ کریں گوں۔ غلط نیت کو ما۔ 3 یورو۔ چدا چی؟ ہاں، برسلز۔ 7 یورو۔ آ، نیدرلینڈ ای وڈ۔ نیدرلینڈ سک مہنگا ٹکٹ۔ میں نوں ٹکٹ بھائی دگہ یک سسٹم آتا، دگہ کارڈ تر گرگی ٹرین پلس نا، 4 یورو چنکسے نوں سک سستا ٹکٹ۔ شیدہ برو آتکا کئی جا کمبر جا کی چنک دور ہے، یک سائیڈ 5 یورو، 5 یورو۔ اے بیلجیم واسطے کہ درست نہیں، ما استعمال کنوں۔ آؤ شما کنے ہما صرف کارڈ لوٹی، لیکن شما را دگہ مارا چی؟ من یار۔